أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأمطرنا عليهم مطرا فانظر كيف كان عاقبة المجرمين. وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم فأوفوا الكيل والميزان ولا تبخسوا الناس أشياءهم ولا تفسدوا في الأرض بعد إصلاحها ذلكم خير لكم إن كنتم مؤمنين. ولا تقعدوا بكل صراط توعدون وتصدون عن سبيل الله من آمن به وتبغونها عوجا واذكروا إذ كنتم قليلا فكثركم وانظروا كيف كان عاقبة المفسدين. وإن كان طائفة منكم آمنوا بالذي أرسلت به وطائفة لم يؤمنوا فاصبروا حتى يحكم الله بيننا وهو خير الحاكمين. ماشاءاللہ آپ کے سامنے سورۃ الاعراف کی آیت نمبر 84 سے لے کر 87 تک تلاوت کی ہے. آپ کے سامنے سورۃ الاعراف کی آیت نمبر 84 سے لے کر 87 تک تلاوت کی ہے. وَأَمْطَرْنَا عَلَيْهِمْ مَطَرًا. تا کو موٹا پڑھیں گے کیونکہ یہ ہر وقت موٹا ہی پڑھا جاتا ہے. یہ حروف مستعلیہ جو ہیں 7 حروف ہیں وہ ہر وقت ان کے لیے کوئی شرط نہیں ہے زبر پیش کی، چاہے زبر ہو، ان پر زیر ہو، پیش ہو، جزم ہو، کس حالت میں بھی ہوں تو یہ خصہ ضغط قز یہ 7 حروف ہیں جو ہر وقت ہی موٹے پڑے جاتے ہیں. آگے ہے را. را جب ساکن ہو اس سے پہلے زبر والا حرف ہو تو را بھی موٹا ہی پڑا جاتا ہے. وَأَمْطَرْنَا نون الف نا ہے. اکثر لوگ پڑھتے وَأَمْطَرْنَا عَلَيْهِمْ، ترنا علیہم، الف نہیں پڑھتے. خیال رکھا کریں کہ الف ہو، الف مدہ ہوتا ہے تو تھوڑا سا لمبا ہی کر، مد مانا لمبا کرنا، کھینچنا، اور یہ مد اصلی ہے ایک الف کے برابر یعنی 2 حرکتیں. وَأَمْطَرْنَا عَلَيْهِمْ مَطَرًا فَانظُرْ كَيْفَ كَانَ عَاقِبَةُ الْمُجْرِمِينَ. وَإِلَى مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ
غيره قد جاءتكم بينة من ربكم فأوفوا الكيل والميزان ولا تبخسوا الناس أشياءهم ولا تفسدوا في الأرض بعد إصلاحها ذلكم خير لكم إن كنتم مؤمنين ولا تقعدوا بكل صراط توعدون وتصدون عن سبيل الله من آمن به وتبغونها عوجا واذكروا إذ كنتم قليلا فكثركم وانظروا كيف كان عاقبة المفسدين وإن كان طائفة منكم آمنوا بالذي أرسلت به وطائفة لم يؤمنوا فاصبروا حتى يحكم الله بيننا وهو خير الحاكمين